نحمده ونصلي على رسول الكريم، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. ناظرين كرام، السلام عليكم ورحمة الله وبركاته. مطالع قرآن کس يت سلسل وار پروگرام اس من سيس آز سورة انعام آيت نمبر 38 پیٹ آيت نمبر 70 هستامت مطالع کران. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الله ترسلين آو سوتي ساروي خود بود رحم کرن وول تي نهايت مهربان چو. قد خسر الذين واقعي پیتم لخ خسارس گاٹ اسمز قذبو يموزن جتلو باللقاء الله الله تعالى سيد پر ملاقات حتى يتنس نامدن اذا جاءتهم الساعة تمن چما سو گر يعني قیامتج گر یا موتج گر قالوا تم سات ونن تم يا حسرتنا هاي افسوس اسبيت على ما فرطنا في هذه كوتا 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 هي ورت اتسويت وهم يحملون ام بت اسن تم تلت تم دوني قيام تسمز اوزارهم على ظهورهم پنن گنہن بوش تو بور پنن پیکن تشانن پیٹ على سا خبردار کوتا بور بوز بورا چو ما یزیرون یزن یم تلت اسن تم دو ومل حیات الدنيا بیچنی دنیا زندگی إلا لعب ولحو سوائے کھیل تماشا ولدار الآخرت يلزن آخرت تو كل ٹھیکان تا گھر چو خیر بہتر للذين مگر تمن لوکن کت یتکون یمدن پرہیزگاری ہن زندگی گزاران چھ افلا تعقلون اے انسانو چھو نہ تو عقل کام ہوان قد نعلمو اے محمد صلی اللہ علیہ وسلم اسی واقعی زانان اس علم انہ لیحزن کا پیس پوٹن چیز سٹا دکھ تو رنج واتان اللہ دی یکولونا تحت پر یہ کیا یہ مشرک تو منکر تو ان دشمن تو ہی متعلق ونان چا آسان فا انہ ہم پس پیس پوٹ چیم لایو کدی بونک پیس پوٹ چھن یم تو ہی جھٹلاوان کہتے ولیکن الظالمین بلکی چیم ظالم بی آیات اللہ یجحدون اللہ تعالیٰ سن آیاتن احکامتن انکار کران ولقد بے بتحقیق كذبت رسل من قبلك اي محمد صلى الله عليه وسلم تو هي بروح تاي رسول جتلاونا فصبروا مگر تمو کر صبر على ما كذبوا تحت پر کیا ساتم تم تکذیب ہے کرنے جتلاونا ائی تھم و اوذ بے ائی تم سڑا عزت تکلیف دین حتى توتنا سامن حتى یتنا سامن اتاهم نصرنا او تمن کن سون مدد ولا مبدل لكلمات الله تبيچن سن سن كافيا سن كلمه سن قانون تبديل سبدان ولا قد جاءك بي بتحقيق تكون امتي من نبا المرسلين رسولا هند واقعات وان كان كبر عليك اي محمد صلى الله عليه وسلم وان اگر تو تو گران گزران چھو ارادهم يمن منكرن تو مشرکن ہند امی ہدایت کے پیغام نش بوت پھرن فان استطاعت پس وان اگر تو طاقت استطاعت قوت چھو ان تب تک یہ نفقم فی الارض تو زمین مز اک سرونگ دنک او سلمن فی السماء یا آسمان کن اک ہیر کھلت کھسن فتاعتی یا ہم آیا بی آیا پس انت تو یہ نکھت کان نشانیا یا کا معجزہ ولو شاء الله بے اگر اللہ تعالی یثبتی آسی ہے لجمعہم علی الخدا پس تل کرے سیمن ضرور ساری جمع ہدایت سے پیٹ فلا تکونن من الجاہلین پس ما سب دیو تو نادان منس کہتے انما یستجیب اللتین پس پرچ دعوت حق تمہیں قبول کران یسمعون یبدن توجہ سان بوزان چھے والموتا ما یہ مرد چھے یا ان زمیری مرد گم چھے یب اسوہم اللہ اللہ تعالیٰ تلیت من دوبار یعنی قیامت اک دو سم الیہ یرجعون تم پتھنز واپسی تم سے خدا سی کن وقالو بیچی مشرک من ونان لولا نزل عليه آية كاز آين امس پیٹ کا نون نشانیا یا معجزہ من ربی پنس پروردگار سن طرف قل اے رسول صلی اللہ علیہ وسلم تو فرمائی من ان اللہ قادر پیس پوچ اللہ تعالی قدرت تھوان علا ان ينزل آية ات پیٹ جس سوئے کہ کا نشانیا یا کا معجزہ تی سوجت ولیکن اکثر ہم لا یعلمون مگر یوں من سے اکثر یم زانان چی حقیقت پہچانان چی صدق اللہ العظیم آیتن ہند ترجم سپد تو وہ کرو اس کوشش من آیتن مفہوم زاننچ گوڈنکس آیت کریمس مز بیان یوان کرن آیت نمبر 38 سورہ انعام قد خسر الذین واقعی پی تم لو خسارس گاٹس مز کذبو بلقاء اللہ یمو زن جٹلو اللہ تعالی سے پن ملاقات یعنی یمو زن اللہ تعالی سے ملاقات انکار کر یا جٹلو مطلب چھو یمو زن انکار کر قیامت کس انس زندگی بعد موتس یمو زن سمجھی زندگی چھ ساری زندگی تو مرت چھ بے دوبارہ سپدن زندگی کہتے تو یمو لوکو زن یہ نظریہ اپنو واقعی پی تم خسارس گاٹس منس
پتہ ستی ون حتٰ ادا جا اتم سا یوتھ زم تامت سو تم ای سو گر یعنی قیامت گر یا دم لفظ موت گر موت وقت وقت اچانک قالو تمہ سات ون تم پانے واویلا کران تو کرک دان دن یا حسرت نا ہائے افسوس اس پہ علاما فرت نفیحا زن کوت ہی ورتو ات قیامت ست یا محشر کس مدان کس امتحانس متعلق یہ زن کوت ہی ورتو تو وہم یحملون اوزارکم علی ظہورہم یت پٹن آسن یم تم دو یل زن یم دوبارہ زندہ کرنے این تم پت جواب طلبی محشر کس مدان سپد تم پت آسن گنہن امباری پنن شانن پٹھ آسن یم تلت علی سا اما یزیرون تو کوتا بر آس وزن یہ شانن پہ گنہن یہ زن تلت آن ام دہ تو یعنی یت آئے کریمس مجھ بڑ اک حقیقت آمت بیان کر کہ واقعی پی تم لک خسارس گاٹس نقصانس من یمو زن اللہ تعالی ست پنس ملاقات انکار کور یعنی یمو زن آخرت انکار کور تو پتہ سن یوتنس تامت یوان سو گر چاہے موت گر یا قیامت گر اچانک تمہ سات دن کرک تو کرن واویلا ہائے افسوس اس پہ اس کرے کوتا ہی ات سنی قیامت کس دہس ست یہ بالکل یتھے پن کت کہ یم اکس طالب علمس بار بار ایوان پن استاد پن زٹھن پن والدین ہند طرف تلقین کرن ث کر تیاری امتحان ان قریب امتحان سپدن وول یہ ونکس یہ پن نصاب پن سلیبس یہ زن تم ثم آم سے تفویض کرنے ات کن کر توجہ تو درب دری آوارگی وارانگی تو بہی بے شرمی یا اور یور پھیرن تھورن تو پن زندگی ہند معمولات کر تبدیل تم پت پک رز رز ٹھیک وت پہ محنت مشقت کر تم سی گسا کامیاب و یم زن امتحان نظری مسترد کور امتحان کھا خیال کور سوچ نا امتحان بلکہ اس تمس امتحان تلقین کرے تم گئے امس محسوس ہم نادان ہم چور امس باسو پن پان ٹھیک یہ مطلب مے ون ث مس پان کر سینما بینی یہ دربدی کر دربدری کر یار برادری من پھیران تو باقی اور یور آسان تفریح من امس محسوس گسان اس مے یہ تلقین کر چلو امتحان تیاری کر یہ تمن نادان نظر و کہ پان تھی مطلب لاہو لابک لطف تلان کی میچی یہ نش محروم کریں ام پتہ وچھو تو امس طالب علم سن حال کیا آسہ یم زیادہ زن آخر امتحان اعلان سپد تو ام پتہ امتحان حالس مزید داخل سپد تم سات کیا سپد امس حال تم سات چھنا یہ ڈیکس ژنجہ دیوان ات اونجن ثت پیوان افسوس تو واویلا کران یہ کیا گوم یمہ سات امس یاد پیوان وچھ امتحان دن تک امتحان اک حقیقت مے کیاز ہائے ونان ہائے مے کیا گو مے کیاز کر کوتاہی ام پتہ امس پور وری نقش بروٹ کن اک تصویر چلان اک ریپلے گسان یمس یاد پیوان استاد سن تلقین ام سات ات ثاپان ہائے مے کیاز دن تم سات تہندس ونس کن توجہ ام پتہ امس پیوان کن سات کلاس روم یاد یم سات کا ٹیچر پروفیسر چیز پرنان اس ام پتہ امس یاد پیوان یہ اس فلن سبق پرنا آج سو امتحانس آمت ام پتہ یاد کر کاش مے آسے تم سات دہن منٹن پندہن منٹن توجہ کورمت توت آسن مے زی کت ژور کت ذہنس مز آمت آج لکھا ونکس تمے توت یہ اک صف بھرت امس ست ام پتہ گرک وقت یاد یم سات مول موج تلقین اس کر ام پتہ اس کتاب کھولان تم پتہ اس مول موج درایو یپر یا زٹ درایو یپر یہ اس کتاب دکر بی دربدری کر ام سات امس تم ورق تہ یاد پیوان ہائے افسوس یہ سوال اس زن آج پرسن آو اگر مے آسے پانچ منٹن پندہن منٹن ات کن توجہ کر ممکن کی پوائنٹ کھا نقطے آسے مے یاد یت مجھ افسوس کران یہ حال امس شخص سن یہ زن یت دنیا من سمجھان ملاقات اللہ تمس ون کہ مرن یہ زندگی چھن بے مطلب تو بے مقصد یہ دنیا دراصل دارالعمل تو دارالجزا آخرت یہ دنیا نا ہمیشہ روزن وول تہ بلکہ یہ دنیا امتحان یت دنیا مز کوشش امس ون مت کر بے حیائی مت کر بے شرمی مت کھت باقی حقوق پہ مت ترا تو ڈاکہ ذخیرہ اندوزی تو بدمشی مت کر ارینت تو بیس نفس نفسنی خاصیت غلام مت بن بلکہ رچ کام پہ وتہ وت وقت تو پن عاقبت سنوار پن حقیقی امتحان خطر کر تیاری یہ زن ٹھیک رشوت کھو
خوری تراوت ظلم جبر زیادتی آوار گردی تراوت رز عمل شیطان سز بات مسترد کرد پاک رز بات نیک بات پر امس امساد یا دنیا اسم محسوس گسن یہ مجھ نادان یہ مجھ کم فهم کہ یہ مجھ یا زندگی ہن لطف تلان کہتے تا ام پاتے یہ مجھن یہ دنیا زندگی سمجھ تا امتحان اس آخرت کس امتحان اس انکار کر یہ زن اک حقیقت چھے تمام یمتن یتن سے بیان سبت بارہا قرآن شریف علمی دلائل تے دیوان آخرت کس حق اسم زندگی بعد موت اس متعلق علمی دلائل سائنٹیفک دلائل پیش کرن تم پتہ تاریخی استدلال تے پیش کرن یعنی انسان سے نفسیتی طریقے اسم آخرت کس حق اسم تمام دلائل فراہم کرن یہ پتہ نہ کا شک ہے ات متعلق مگر یس شخص ات مسترد کران چھو اللہ تعالیٰ سید پنس ملاقات اس جھٹ لاوان چھو تات ایمان چھو نانان تمک نتیج کیا حساب ہے قرآن شروع چھو بنان تیم ترو پن پر خسار اس پنس تیم زی تعالی پسن پڑھن یہ امتن وریس پورن مگر امتن داخل سبت امتحان حال اس پنس ایم سات تریس پیر بی پیوس خسار اس بگوس ناکام بگوس نامراد وان گوس پسوات رسوا وان چھ ناکمی بگر چھو میون مقدر کین یہ ہوئی حال چھو امس شخص سنتے یہ زن آخرت منکر چھو یہ تنہ سید تھی ایمان ون جی قد خس اللتینا واقعی پیوس شخص خسارس گاٹس نقصانس منز ذلتس منز کذبو بلکا اللہ یم دن جتلو اللہ تعالیٰ سے ملاقات اللہ تعالیٰ سے ملاقات مطلب گو مرن پات قیامت منز قیامت دو بے زند سبدت اللہ تعالیٰ سے دربار سے پیش سبدت پن عمل حساب پیش کرن تو یم دن ات انکار کر قد خسر اللتینا تمو لکو ترو پن نفس خسارس تا گاٹس مز تم گئی ذلیل رسوا حتی اذا جا اتم سعا تم چھ روزان ات دنیا کے رنگ ریلین مزی دنیا چن مشغولین مزی تی محاو یہ تنس تامدن تمن آخر ایسو گر گر مطلب گو قیامت اس گر سعا آگے گر گر مطلب گو قیامت اس گر یا گو سعا موت اس گر مگر ونو اس قیامت چھن پس اللہ تعالی معلوم کار سب دی چھا کری بھی مگر کاری مگر ات گئی زن اک حدیث زن چھو تو بے زن حقیقت اس پر بامنی چھو حدیث رسول صلی اللہ علیہ وسلم یا تمو فرمو ما ماتا فقد قامت قیامتو بس یمی زن موت آو تمس خطر گئی قیامت تمس دو قائم تکیز فرصتک لامو گو ختم تو محلت مزید میل نکی ہن تو عملی ہن دروازے گو باند تمس پیٹ گئی قیامت شروع اس لیے یوان چھ ون ہتا ادا جا اتم سا یو دن سامن یوان چھ تمن یا ایک سو قیامت گر یا موت گر بکتا اچانک قالو تم سات دین ام کرک یا دیوان چھم سات امس موت یوان تم سات شخص کرک دیوان یم سات تمس اخرت حقیقت ظاہر گسان چھ جنت جہنم تصورات واضح گسان چھ غیب زن چھ سو شہود اس مز ایمان ملائک چھم بوٹ کن ایمان ملک الموت سو چھم امس ملاقات سبدان حقیقت آشکارا سبدان تم سات چھ ونا قالو یم انسان تم سات ونا یا حسرتنا ہائے افسوس اس پیٹ علاما فرتنا فیہا کتا کوتہی ورتہ ویسے ات سوتی نے قیامتس متعلق یا آخرت کس امتحانس متعلق کچا کوتہی کر ایسے وہم یحملون اوزارہم علی ظہورہم ام پتہ آسنیم قیامتک دو پنن شانن پیٹ پنن گنن ہند بار ہت گنن ہند امبار ہت آسن پکان سوتی فرما اللہ تعالی علی سا ما یزرون آئے کوتہ بر وزن آئے سوزن من شانن پیٹھا آئے آت متعلق چھو حدیث من بیان آمد کر فرمو حضرت صلی اللہ علیہ وسلم یہ زن نیک آمال کرن وہ شخص چھو تو رچ عمل کرن وہ شخص قیام تک دو بنن تم سن تم نیک آمال تم سن خطر سوائر بنن یعنی تم نے تیج پر سبز سوار تو سوات نہ تیوز بڑھ آرام تا آسائی سن منزل مقصود یعنی جنتس آد برا خصوص گناہگار بدکار چھو گناہگار تو کفر شرک کرن وال چھو تم بنن یہ میں پن آمال یعنی تم اس پر سوار گسن کلس تے تے شانن پیٹ تم کسی گناہ نیز بارہ سال آئیس تمس کچھ عمر درامت تے پس پاگومت آئیسے تو ام پتی بابا نے ومل حیات دنیا چھن یہ دنیاوی زندگی الا لعب و لہو سوائے کھیل تماش یعنی یہ دنیاوی زندگی چھن یہ گس اتنا سے دان مطلب چھن یہ زندگی چھن کہین بلکہ قرآن شریف بنیادی تصور چھ یہ زندگی چھ سارے تکیز یہ زندگی میں چھ ایک انسان بناون پانی خطر جنت تے یا جہنم تے تیار کرن اس لیے قرآن شریف چھن ونان یہ زندگی چھن کہین اس ایک خاص پس منظر اس منز یہ زن ونی واجہ سب دے جی نہ چھ قرآن شریف مطابق اسلام کے بنیادی اصول مطابق چھ یہ ہے زندگی دار العمل تو آخرت زندگی سے دار الجزا یم سات کا انسان مران چھو قبر مضبوط پتہ ہے کیا سو جنت زینت
یا پتہ ہے کیا سو کر رز عمل کر یا یوس تمس عمل کر سو یہ دنیا اس اس لیے قران شریف کتنا من یہ زندگی چھن کہیں قران شریف چھونا یہ زندگی چھ سارے یم مطابق یم اند یم افکار یم دن عقائد یم اعمال یم طور طریق یم زندگی دستور اے انسان اپنا وقت زندگی مز تم پدرو کار من تم کوئی اجر یا بدل چھ سے اخرت اس من نیون تو اس لیے چھ نہ سیمان تین تین خاطر بن یوزن یت پتم ایت اس من ایت نمبر 31 اس من یس کت بیان ہے کن تم تی وضاحت چھ یہ چھ تہند خاطر ون یہ موزن سمجھ زندگی ساری دبک مر اشن مرت زندگی گسن زندگی باد ماؤ چھ یہ موزن تی سمجھ تم پتہ زندگی سمجھ آخر بیچ دنیا من دنیا پتہ چھ کہین تم نش ون تہ تر فکر یہ زندگی اس تہند خاطر کھیل تو تماش حاصل گھو نا کہین ماس وائ مرن پتہ تباہی بربتی ذلت پسوئی رسوئی رسوئی پشیمانی تم بغیر سدن حاصل ام پتہ ترو تہ فکر یہ زندگی من کور سو کھیل تماش تو گندن تک تہ ما بنو یہ زندگی با مقصد کی تہ بنو یہ کھیل تماش یعنی صبح ہوتی ہے شام ہوتی ہے زندگی یوں ہی تمام ہوتی ہے تہ بنو زندگی تمن انسان خاطر دنیاوی زندگی کھیل تو تماش یہ موزن یہ دنیاوی زندگی سوری سمجھ یمس زن آخرتس پہ نظر آس قبر پہ نظر آس آخرت سنوارن فکر آس تم سن خاطر زندگی ساری سہ زندگی ہند اخ لمحہ تعمیری انداز من صرف کران پن عقائد درست کران پن اعمال صحیح کران نیک حلال پتہ ایک طرح حرام ترک کران ظلم تو جبر نکران نہ اپس بلکہ پزیس پہ پاک با زندگی اختیار کرت تو سارنے سے محبت شفقت ورتوت تو فرمان اللہ تعالی سنت بھی تب سے نبی صلی اللہ علیہ وسلم فرمان پر من ان عمل کرت پن زندگی سنوارن یہ زندگی تم سن خطر سارے یہ تم سن خطر ما ونی گس عام طور سے واریا کم فہمی سب یا سطحی طور آؤٹ آف کانٹیکسٹ یعنی مز مز قرآن صرف کا آیت کڑت ونان قرآن صرف ونان ومن حیات دنیا الا لعب ولہب یہ زندگی سے کھیل تماشے یہ تیل کھیل تماشے یہ انسان یہ ون تم سند خاطر کھیل تماشے تک تمس مز آخرتس پہ یقین تمس تر مرت فکر یہ زندگی اس میں کھیل تماش سمجھ مے گو مے آو حاصل ات کہین یم سن زندگی با مقصد آس یمس پتہ آس آج چھس بہ پران پگہ چھم امتحان دین یہ زندگی چھ دار الامتحان مرت چھ مے زندگی آسن پتہ چھم اکس اکس عملی حساب دین تم سن زندگی آس رز تم سند خاطر کھیل تماش چھ بلکہ مقصد حاصل کرن کا بوڑ ذریعہ مقصد چھ بلکہ مقصد حاصل کرن کا ذریعہ تو یت نس ون حیات دنیا الا لعب و لہب یہ دنیاوی زندگی چھ کہین سوائے کھیل تماش کم سن خاطر یم یم سن تذکر پتھ کن سپد یا یوزن ام بروٹ آیت نمبر 30 مز پور وقالو یم تن ونان آسن ان ہی الا حیاتنا دنیا سوری چھ صرف دنیاوی زندگی سوری وما نحن بما حسین اس یمن دوبارہ تلن تہ زندہ کرن کہین یم تن یم نظریات تھاون ول چھ تہندی خاطر یم سات تم پگہ تم چھ ونان وما نحن بما حسین اس یمن دوبارہ مرت زندہ کرن کہین پتہ یم سات تم پیس پر زندہ ین کرن تو تم پہ زن رات کس مز پور کہ تم سات پریس تمہن اللہ سر مرت زندگی مشر کس مادران مز قال علیہ سہذا بالحق بالحق کیا چھنا یہ آخرت پوز تو امتحان حقیقت اس زن تہ ونکس یوان چھ ہن تم سات ون قالو بلا احسان رب پیس پر چھ پوز مگر تمن تر تم سات فکر دنیاوی زندگی اس تہند خاطر کھیل تو تماشہ بنی مز یم امتحان تیاری اس کر تم سن خاطر اس یا دنیا سن مقصد دیت یہ اس دار العمل تو اس لیے گس کنفیوزن شکار سپدن کہ قرآن صرف کیا چھ آؤٹ آف کانٹیکس یعنی سیاق و سباق نبر کن سات ام قسم آیات یوان کوٹ کرنا تم پتہ یوان حد و تنقید بنانا قرآن صرف اس متعلق سطحی رائے قائم کرنا کہ ومن حیات دنیا الا لعب و لہب چھن یہ دنیاوی زندگی سوائے کھیل تو تماشے ولا دار الاخرت خیر یل زن آخرت زندگی چھ بہتر بہتر چھ بہتر تکیاز سہ ہمیشہ پوشوُن سہ مکمل تتھ مز کامل کامیابی تو تتھ مز یمس آرام آسائش مل سہ بہتر مگر کہند خاطر للتین یتقون یمو زن یہ زندگی آس تقوا سان گزارمز کس آخرت زندگی مز تقوا سان گزارن تتہ مل یت کہ تقوع بدل مل تتہ اس لیے چھ ون آخرت زندگی چھ بہتر مگر کہند خطر للتین تمن لکن خطر یتقون یمو زن یہ زندگی یعنی دنیاوی زندگی آس کھوج کھوج گزارمز نافرمانی نش بچت گزارمز فرمان بردی اصولوں مطابق کانس نے تکلیف دیتمت کانس حق نے کھیومت تو کانس سن رشوت کے ذریعے باقی حقوق سلب کرمت ناجیز منافع کر ذخیر اندوزی تو غریبن پر ظلم ستم کرت نہ تم حق میچن پیٹ چیرت پن محل تعمیر کرمت کی تہ تہند خاطر آخرت زندگی بہتر افلا تاکلون اے انسانو چھو تھی ام پتہ عقل کام ہوان یمن حقائقن پہ غور کران تم پہ سمجھان آخرت برپا سپدن وول تو تمہ تیاری چھو تھی کران افلا تاکلون
چون امپاتی توی اکلی کنم حیوان امپاتی وان بیاک حقیقت بیان کرنے سو گو آن حضرت صلی اللہ علیہ وسلم متعلق یدن پس منظر تو چو کہ ایم ساتھ یم حقائق یم دل نشین علمی اکلی سائنسی تو نفسیتی تو تاریخی طور ثابت شده حقائق یعنی کیم حقائق تیم پی بنیادی طور کہ اسلام تر حقائق نمبر اک اللہ تعالی سن ذات سو جو خالق مالک رب تو پروردگار ام کائنات تیم چیز زندگی با مقصد بنمت تو یہ زندگی چھن یہ دنیا چھن ہنگت مک تو حادث کے ایکسیڈنٹ سید وجود اس مزامت بلکہ مقصدیت تو چلاون ول کارخان اللہ تعالی ام کائنات تم پت دیم حقیقت کہ رسالت اس پر ایمان سانی رسولن تو اخر رسول صلی اللہ علیہ وسلم ایمان تریم چیز زندگی بعد موت اس پر یقین محکم تھون تم اس تیاری کرن یم زن یم سد حضرت صلی اللہ علیہ وسلم یم حقائق دل نشین پر آئیس مز انتہائی آسان تو عام فہم الفاظ مز اس بیان کران تم پتہ زن تہ مخاطب اس تم اس ٹھٹ سے مذاق کران کن سات حضرت صلی اللہ علیہ وسلم فرماون مرت بے زندہ گسن یون کافر مشرکن کیا اس یور روی تم اس تم واقعات ثابت قبر کن کھنا تم پتہ اڑ ز کڑن تو تم پتہ چھکان برو اے محمد صلی اللہ علیہ وسلم تو چھک دوا خدا کر مرت بے زندہ کی چھم اڑ ز کتر زندہ یعنی ام قسمک یا ام پتہ یم ایم سی نبی صلی اللہ علیہ وسلم پر الزام ترسی کردار کشی تمن متعلق غلط چیز بنان یہ یسان در بادشاہ بن یہ اقتدار یسان یہ زیٹھ یسان بن یہ مال یسان حاصل کرن یت من زن آز ون دین کت ون اگر سنسیرلی آس تم پتہ ون امس روپیے واتان یعنی کن تحقیق وغیرہ یت پہ اکس کت پہ مشرقس مدانس من ہر کس جواب دن تو یہ تم سات کر ہر وقت آمد کر تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم متعلق تم دل دوز دل خراش کت بیان کرنے یم سے تمن سٹا دل اس آزردگی سپدان رنجیدگی سپدان تو مگر تمن اس تم پہ یقین تم اس پر سوچان یم مخالف ون تم پہ روزو قائم پنس حقائق پہ یت نس تھی کن نشاندہی کرنے قد نعلم اے محمد صلی اللہ علیہ وسلم واقعی چھ زانان اللہ تعالیٰ فرما زانان انہو لیحزنک الذی یقولون پز پہ یہ کیسا یہ مشرک منکر تہند دشمن تہ متعلق ونان آسان تہذ کردار کشی تہذ غیبت تہ پہ بہتان ترضی کران تہ گرا ساحر ونان نعوذ باللہ کن سات مسحور کن سات نعوذ باللہ قذاب تو کن سات ونان مجنون نعوذ باللہ من ذالک امہ قسم یا کن سات مال دولت حریث کن سات بادشاہ بن مطمنی تو اقتدار حاصل کر مطمنی امہ قسم الفاظ تہ متعلق بیان کران تو اے محمد صلی اللہ علیہ وسلم خوب زانان اس معلوم کہ تہ سٹھا دلس دل مبارکس تنگی سپدان رنجیدگی ام ست سپدان مگر تم یہ فکر حقیقت کیا ہے بوجھو جواب کیا قرآن شریف دن فإنهم لا یکذبونک اے محمد صلی اللہ علیہ وسلم تو روزو مطمئن یم چھن دراصل تہ جٹھلاوان کی تھی تہ چھو یم جٹھلاوان ولکن الظالمین بی آیات لا یجحدون بلکہ چھم ظالم تہ نافرمان تو مجرم لوگ یم چھ اللہ تعالیٰ سن آیاتن انکار کران یعنی بڑ حقیقت آمت بیان کر مزہ امی تشریح یت پہ حضرت صلی اللہ علیہ وسلم گزر ژتجی وری مکہ معظمس من پن پیدائش سپز تھی بچپن تہ گزورک لڑکپن تہ گزورک نوجوانی تہ جوانی تہ درمیانی عمر تہ ژتجی وری ہند عمر پاکس وات تم توتنس تامت ثابت کہ کس کان ہیکہ اونگس تلت ون نبوت رسالت حاصل گمت کی تہ منصب رسالتس پہ فائز سپدمت تہ سپد تم گار ہرس من ژتجی وری تم جبریل امین علیہ السلام گوڈنک وائی ایک رب اسم رب الذی خلق ہت آو مگر اتنس تامت اس تہند دیانت صداقت سری دیوان قسم ہاوان تو بی تم پتہ تمیک اعتراف کران امس محمد صلی اللہ علیہ وسلم امین تو صادق ونان یمس متعلق تم تصور تہ کران ام کیا آس بچپنس من شرین ست گندان گندان تا اپز نعوذ باللہ ونمت یا ام کیا نوجوانی من کان تیت فیل سرزد سپدمت یا یہ زن ہوں اونگس نمائی آز کرت کت پہ چھ آج سان نوجوان نصیحت کران یل زن پان کیا کور سہ نوجوانی من یت آز اونگس نمائی کرنے مگر رسول محمد صلی اللہ علیہ وسلم متعلق ہیکن تہ تصور گھر سپدت یا لین دینس متعلق یم سات تمو تجارت تہ کور سفر تہ کر ام پہ ہون یا کنن اس یا بہمی وعد عہد اس کرن تات مز تہ محمد عربی صلی اللہ علیہ وسلم اک نمونہ یمے عربک کافر منکر مشرک بت پرست اس
تم تہند امانت داری تو دیانت داری ہند اک اعتراف تہ کران تو بی امین تہ صادق خطاب دیوان اوسک تمن دتمت ام پت یم سات یوہ نبی ژتجی وری عمر مز نبوتک دعوا کران چھ یہ چھ ونان جب بچھ سم نبوتک دعوا پان کران بلکہ اللہ تعالی کو نزو منتخب می آو فرشتہ جبریل تم کر می کن وحی اس لیے اس منتخب کر اللہ تعالی سنت رسول اس لیے سب تو تر کتھ ونان نمبر خدا چھ کائنات مالک تم سیز بندگی کر بندگی بت پرستی ترویو شرک کر مسترد تو ام پت سہ خدا زون واحد ذاتس من تو لا شریک سمجھن صفاتن من دم چیز مے کرو تسلیم خدا سند رسول تک بھس نک کت پنہ مرضی سان ونان سوا اس مے کن وحی سپدان تھی بنیاد پہ سو تھی ونان بہ مرن مرت بی زند گھن یہ کی کرو تو یا بہ سارن پن اعمال حساب دن اس لیے کرو پنہ زندگی بعد موت سامان سہ کت ما یا دنیا من کرو پوز دیانت داری ورتو امانت داری ہند اصول اپنو ظلم مہ کرو جبر مہ کرو بہائی مہ کرو کس عزت مہ کرو داغ دار تو ام پت مہ کرو یا دنیا من نہ دختر کشی تو نہ شراب نوشی تو نہ بدماشی نہ بدکاری یہ اس نبی صلی اللہ علیہ وسلم سارے پز تو حقس پہ مبنی کت اس لیے یم سات تمو یمن کتن اعلان کور سوری مکہ گو مخالف قرآن صرف تی ونان کہ اے نبی صلی اللہ علیہ وسلم اسی زانان کہ یہ یم سا یہ کیا سا تہم متعلق ونان آز نبی بنت تم سب سر رنجیدگی گھن دلس دکھ واتن مگر تھی زنو حقیقت فن ہم لائیو کنزبونک تہ جٹھلا بلکہ ولاکن ظالمین بے آیات اللہ جہدون کہ بلکہ ظالم نافرمان دشمن تو مجرم اللہ تعالی سن آیاتن انکار کران یعنی آج تام یم سات تھی تہ دعوا وحی الحام کورم توتن سم تہ مانان امانت دار تو دیانت دار امین تو صادق وہ یم سات نبوت اعلان کرو یہ ہوت انکار کرن گو تم مطلب چھ دشمنی تہ ست یمن دشمنی مے ست مانس واحد علامس منکر سپدان اس لیے تھی روزو پن کران یمن مقابل مے ست تو پہ وچ بہ کیا حال کر یمن اگر یم ات انکارس پہ قائم رود تھی مہ سپدی متفق تہند ذاتس سم دشمنی چھ وچان امچ مثال تہ ابو جہلس متعلق دشمنی دین سر فہرست تمس متعلق اک پھر فرمو تم ون تم حضرت صلی اللہ علیہ وسلم ابو جہلن تہ اے محمد صلی اللہ علیہ وسلم اس ذاتس سی دشمنی چھن اسی تھی ووم چھ چھ پوز جو تو رت نیک نوجوان اسی تھی تو بڑیو اسی تھی زندگی آئین پٹھ پرنٹ کن چھ مگر وایم سات چھ ہوتو تو نو وای الہام خدا اس مسجد کلام کران بوت پر اسی ترو ان یہ اچھی اس کھ بیتراو چھ نہ چھ اس بیچ مان قدر امین تو صادق تیار گو دشمنی اس اس دشمنی اس پیغام الہی اس او چھ کت پٹھ چھ نس حقیقت ما بیان کرن اے نبی صلی اللہ علیہ وسلم اس بخوب زانن یہ کیا سیم تہ متعلق ونان چھ تو اس دکھ سپدان رنجیدگی سپدان مگر فائن ہم لا دبونک در اصل تہ انکار کر یا تہ جٹھلا ولاکن ظالمین بے آیات اللہ یجحدون بلکہ ظالم اللہ تعالیٰ سن آیاتن انکار کران ولاقت کذبت رسل من قبلک اس لیے تو روزو مطمئن اے محمد صلی اللہ علیہ وسلم بتحقیق آئے تہ برہ تیتیا رسول جٹھلا تمو تہ وون یہ پز کت سو حقیقت یمے ترے توحید رسالت آخرتس متعلق دک دعوت حضرت آدم سن وقت پہ حضرت نوح علیہ السلام سن وقت پہ مگر وچھو تم تہ آئے جٹھلا اے محمد صلی اللہ علیہ وسلم ولاقد کذبت رسل من قبلک بتحقیق آئے تہ برہ تہ رسول جٹھلا تو اس لیے صبر ہو مگر تمو کور صبر تمو کور عمر حضرت نوحن کور شن ہتن ستن ہتن ورین صبر تمام تکلیف تو تم پہ تمن متعلق دل خراش کتھ آئی ون تم کر تم نبیو ہر کھانے ابراہیم علیہ السلام تہ موسیٰ علیہ السلام تہ حضرت صالح تہ حضرت ہود علیہ السلام تہ تو اول العظمو کر بدر عیسیٰ علیہ السلام تہ باقیو تہ اس لیے ولاقت کذبت رسل من قبلک بے بد تحقیق آئے اے محمد صلی اللہ علیہ وسلم تہ برہ تہ رسول جٹھلا فصبر ہو مگر تمو کور صبر علامہ کذبو تحت پہ یہ کیا سا تم آئے جٹھلا و اوزو بے آئے تمن عزت تکلیف تہ دن تم آئے ستاؤن تہ حتا اتا نسرنا یوتن سان تمن آو سون مدد سون مدد آو تمن اس لیے اے نبی صلی اللہ علیہ وسلم تہ کرو صبر تہ سون مدد ان وول یت ما اس تمن فتح بخش نوح علیہ السلام کور اس کامیاب تم سن دشمن کر سالابس من غرق ابراہیم علیہ السلام کور کامیاب تو نمرود سن نام نشان مٹھو بس موسیٰ علیہ السلام کور سرخ کروت کامیاب کامران تو فرعون تمس یوتا دشمن یوتا شان شوکت وول بادشاہ کور غرق آب تو ذلیل و رسوا غرض یا اتھے حضرت ہود علیہ السلام کور کامیاب تو تم سن قوم کور تیز تند آندھی ست تعلق پہ نیس نابود حضرت صالح علیہ السلام کور کامیاب اک بنل یٹ کور تم سن قوم قومی سمود ملیا میٹ تو
زوال پذیر حضرت لوت علیہ السلام کو اس کامیاب تو تم سن دشمن قوم یہ زن اس لوتن صبر تو کر ہر کن حالت اس اخر سب سوی سر کرو تم سن قوم سب تعلق پیٹ تو آتا سے پہاڑ پھوٹ تمن پیٹ زیر زبر گو تمن اس لیے اے نبی صلی اللہ علیہ وسلم ولقد کذبت رسول من قبلک بتحقیق آئی تو ہے برونٹ رسول کتا رسول جھٹلام فصبر ہو تمو تو کر صبر یعنی تمنا بو تہی تے تہن ساتھین تے صبر کرن علامہ کذبو تمو کر صبر تا پر کیا ساتم جھٹلاو نہ ائی و اوزو بی تمن ازا دین تکلیف دین ستاو نہ ائی تم حتا اتا ہن نصر اللہ یوتن سان تمن تو وت اللہ ترسن طرف مدد بلا مبدل لکلمات اللہ اللہ ترسن کلمت قانون ہک نہ تبدیل سب دیت یعنی نہ ہک اللہ ترسن قانون تبدیل کر یہ زن ترسن پیغام چھ توحید رسالت آخرت کس تصرف مبدی یوس تم سن قانون سہ ہک نہ بدلت چاہے دنیا ات مخالف گسن دیم مطلب چھ کہ اللہ ترسن قانون ہک نہ بدلت کہ یم سات حق سے بدل ٹکراو چھسن اگر بظاہر حق پسوا آسے تو باطل آسے غالب تو حق آسے مغلوب یا باطل آسے قاہر تو حق آسے بظاہر مقہور تو یتھے پڑھن آسن ظالم یا مطلب دشمنی دین بنیم جابر تو مومن آسن مجبور مگر تم پتہ اصول اک سنت الہی زی آخر چھ باطل پسوا تو رسوا گسن تو حق سے بول بالا ملن امس زند مثال چھ پیغمبر سی تاریخ یہ زن بار بار دہرانا آمت چھ اس لیے اے محمد صلی اللہ علیہ وسلم تو رجو مطمئن تہ سی سپدی تھی تہن دشمن سپدن پسپا ذلیل تہ اس کامیابی تاز ولقد جاءک من نبأ المرسلین اے محمد صلی اللہ علیہ وسلم تہ کن تہ وات نبین تو رسول حالات واقعات زن اسی قرآن شریف مز واحد کے ذریعے تہ بیان کر تم نش لبو تہ پنہ خاطر تسلی تہ تسکین تھی تو اس لیے تھی مجھ تہ خاطر کامیابی ہن ضمانت تھی صبرس پہ تو تہس نقش قدمس پہ اس زن تمو اپنو تو ام پہ رود تھی پہ کاربند تھی روز ان شاء اللہ کاربند تو اللہ تعالیٰ بخش تہ کامیابی تہ کامرانی صدق اللہ العظیم وصدق رسول النبی الکریم الحمد للہ رب العالمین ات سی کرو اختتام تو یہ آیت نمبر 34 تو ابتدا مز آو بیان کرن کہ آج سپد آیت نمبر کرو اکترہ پہ 17 تامت مگر اس کور 34 آیتن پہ اختتام تاز وقت سپد مکمل اس مقرر وقت ان شاء اللہ تو اللہ تعالیٰ یس تو آئندہ پگہ کس سبقس مز سپد آیت نمبر 35 پہ برونٹھ کن یت مز تم کت بیان سپدن زن تمن مز سٹھا نصیحت آموز تو بیٚیہِ توجہ طلب تو سانہِ خٲطرٕ مش علی راہ تہٕ رہنما اصول.